کرو۔ کلمہ ہر کہیں نوں یاد ہے، مگر کنہاں نوں سدھا یاد ہے، کنہاں نوں ݙنگا یاد ہے۔ اے سدھا ݙنگا وسیع یا رسول اللہ۔ اللہ دا ناں ہی، ہک زیر دا فرق پے جاوے تاں 1000 میل معنی دور لڳا ویندا ہے۔ میں صحیح کلمہ پڑھدا، قبلہ شوکت صاحب موجود ہن، مولوی قبلہ مظہر عباس کلو صاحب موجود ہن، اے درس دے پڑھے ہوئے ہن، تے اساں انہاں نوں سݨے ہویا، بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، وصی رسول اللہ و خلیفتہ بلا۔ اے جیڑھے ساݙے واجبات ہن، بس میں انجے تہانوں تکلیف ݙتی چا 2 منٹ دی۔ میں شعر پڑھدا، امام حسین علیہ السلام خلاف پڑھدا، ملنگ نور جیویں پیا۔ میں کوئی عالم نہیں، تے تساں توضیح المسائل نہیں پکاوݨی۔ جیڑھے واجبات ہن، انہاں دا سدھا ٹھیک ہووݨا، اے مومن دی نشانی ہے۔ میں کلمے دی ڳل اس واسطے کیتی ہے، کلمے دی، جو کلمہ واحد ایسی واجب شے جیڑھی ہر کسے نوں یاد ہے۔ کلمہ کسے نہیں بھلدا۔ کئی بندے نماز پکا کے بھلائی ودن، کئی آہدن چھوٹے والا قرآن پڑھیا تاں ہݨ تاں بھل ڳیا۔ یعنی نماز بابا شمیم شاہ کسے نوں نہیں، کسے نوں یاد تے بھلی تے قرآن یاد تے بھلیا، کلمہ نہیں بھلدا، نہیں بھلدا۔ ٻولو، کلمہ ہر کہیں نوں یاد ہے۔ مینوں کلمے دی قسم ہے، کلمے وانگوں آصف سچائی سب نوں یاد ہے۔ مردہ ہے یزید تے حسین زندہ باد ہے۔ ہتھ اچے حیدری، بڑی مہربانی، سارے ٻولو۔ امام حسین توں لیٹر آیا، قبول فرما۔ بسم اللہ۔ بڑی مہربانی۔ کلمے وانگوں آصف سچائی سب نوں یاد ہے، مردہ ہے یزید تے حسین زندہ باد ہے۔ پچھ لے خدا توں، کرب بلا توں، پچھ لے خدا توں، کرب بلا توں، عرش علا تائیں ہے جاگیر حسین دے۔ بسم اللہ۔ ٻہوں وݙا نواب ہے حسین۔ ٹھیک آکھیا جی؟ بڑا سردار ہے حسین۔ راہ ݙیوو چا، ݙیوو چا، بابے نوں راہ ݙیوو چا۔ یا اتھائیں تھوڑا جیہا رستہ بݨا لوݨا ای۔ بے شک۔ ایسا امیر حسین جیندا 80 کلومیٹر تک دسترخوان ہووے، اس نوں حسین آہدے۔ میں دعا کردا ہاں، مولا تساں ساریاں نوں اربعین دی سعادت نصیب فرمائے۔ نجف توں لے کے کربلا تائیں، کوئی امیر ہے، کوئی غریب ہے، کوئی شیعہ ہے، کوئی سنی ہے، کوئی جیڑھا بھی ہے، قرآن دی قسم، اس 80، 81 کلومیٹر وچ بابا جی، جتھے جیڑھے مومن دا جیڑھی شے واسطے دل بݨے نا، اڄاں سوچیندا ودا ہوندا ہے، او شے سامݨے آ ویندی۔ ایݙا وݙا لجپال حسین، جنت دا سردار حسین، مہر نبوت دا سوار۔ بابا شمیم شاہ، بابا الفت شاہ، میں حیران تے پریشان ہویاں جݙاں شعور سنبھالیا۔ جیڑھا ایݙا وݙا امیر ہے، اونوں ہر کوئی غریب کیوں آہدا ہے؟ جیڑھا نانے دی مہر دا سوار، جیندی مرضی اچ توحید دی مرضی شامل ہو جاوے، اس نوں حسین آہدن، ایݙے وݙے رئیس نوں غریب کیوں آہدن؟ ذاکر پڑھے، غریب حسین، مومن ٻولے، غریب حسین۔ ہر کوئی ایݙے سردار نوں غریب کیوں آہدا ہے؟ اے قرآن ہے، میں سر تے رکھی کھڑا، میرا تاں جگر پھٹ ڳیا۔ جݙاں اس جگہ تے میری نظر رکی تے میں ݙٹھا، مینوں پتہ لڳیا واقعی حسین غریب ہے۔ تیری اکھ تیار ہووے، جدوں کدوں حسین سردار ہے، مگر ایس جا تے آ کے یقین ہو ڳیا ہے، حسین توں وݙا غریب ہی کوئی نہیں۔ او ڳل کیڑھی ہے؟ دھی حسین دی حسین وانگ بے کفن ہوئی، رسیاں لہہ نہ سڳیاں، رسیاں نال ہی دفن ہوئی۔ دھی حسین۔ الامان، بسم اللہ۔ بھلا ہووی، بھلا ہووی۔ سئیں راضی ہووی، بسم اللہ۔ اے ڳل ہے جتھوں حسین غریب، جگر پھٹ ویندا ہے۔ دھی حسین دے حسین وانگوں بے کفن ہوئی، رسیاں لہہ نہ سڳیاں، رسیاں نال دفن ہوئی۔ انج دی رل ڳئی، کے ݙیݨ ہل ڳئی۔ الامان۔ مٹیاں وچ رل ڳئی تصویر حسین دے، مٹیاں۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ بھلا ہووی، بھلا ہووی، بسم اللہ۔ میں بڑا لمبا پڑھ ڳیا۔ ذاکر دی مجلس سے اتنا لمبا پڑھنا، بس میں ویݨ کرداں۔ بابے دا سر چا کے بیمار زندان اچ آیا۔ اچھا، اتفاق ویکھ لے، جداں دا بابے نوں کسدا ݙٹھا ہائس، اڄ پہلی وار اٹ دا سراݨا بݨا کے سارے رستے، مرشد، نہ سڄے سم سڳدی ہائی تے نہ کھٻے۔ اے سارے ݙکھ تاں تہانوں پتہ ہے بابا سلیم شاہ۔ پہلی دفعہ ستی، بیمار پچھے، اماں رباب، میری بھیݨ کن ڳئی؟ بی بی آہدی، او اٹ دا سراݨا بݨا کے ستی۔ جڳاؤ، آکھ بابا ملݨ آئی۔ ماں سراندی آ ٻیٹھی ہے، منہ چم کے آہدی، اکھیں کھول، بابا ملݨ آئی۔ اکھاں بند نہیں ہن، ٻاہیں ودھا کے آہدی، آؤ میرا تسا بابا، آؤ میرا زخمی بابا، آؤ۔ بسم اللہ، زندگی ہووی، سئیں راضی ہووی۔ سجاد آہدا اٹھی کے نہ ملسیں؟ آہدی نہیں، میں اتھائیں ستی رہساں، توں میرے بابے دا سر میرے سینے تے رکھ۔ بیمار آہدا ہے وجہ؟ بی بی آہدی ہے میں بابے دا ادھار لہاوݨا ہے۔ سجاد آہدا ہے کیڑھا ادھار؟ بی بی آہدی ہے جݙاں مدینے وسدے ہاسے، بابا سفر توں ولے ہا، بھیݨاں آوے نا، بابا اٹھی کے ملے ہا، بھرا آوے نا، اٹھی کے ملے ہا۔ جݙاں میں آواں اٹھیندا ناہی، چارپائی تے سم کے آہدا ہئی، معصومہ، آ میرے سینے تے سم پو۔ جݙاں میرے سینے تے سمنی ہے، جتنا تھکا ہویا ہوواں، میرے تھکیڑے دور ہو ویندن۔ کہ میں آکھساں اتھے توں تھکدا ویں، اتھے میں تھک پئی۔ میں پہلے ہی گزارش کیتی ہے، ݙو ذمہ دار شخصیت، قبلہ کلو صاحب، قبلہ شوکت صاحب، میں انہاں دی موجودگی چ اپݨی نوکری ݙے رہیا ہاں۔ جیڑھی ذاکر کولوں ڳل سݨی ہوئی ہووے نا، ذاکر کولوں، اگر بندہ نہ ہی پڑھے تو کوئی حرج نہیں، تے جیڑھی اکھ نال ڳل پڑھ لوے، اگر او نہ پڑھے تاں گناہ ہوندا ہے۔ حسین دا ناں ہی جو میں پڑھی کھلاں، او میرے تے واجب ہے۔ تیری اکھ تیار ہووے، پتہ ہی کیڑھے جیڑھا پہلا ویݨ کیتا سی نا، پہلا، بابے دا سر سینے تے، لباں تے لب رکھ کے، تیری سیݨ پہلا ویݨ کیتا ہے، بابا، ہک واری کوشش کر، اکھاں کھول۔ شبیر دیاں اکھاں بند ہن مگر وسدیاں پئین۔ پہلا ویݨ کر کے آہدی، بابا، کیڑھا کیڑھا ݙکھ سݨاواں، کنڈ تیری تے ٻہہ کے خنجر جئیں چلایا ہے، دھی تیری نوں گھوڑیاں دے نال اس بھڄایا ہے، کنڈ تیری تے ٻہہ کے گنڈا۔ ہائے نوکر ہاں، بسم اللہ، بھلا ہووی، بھلا ہووی۔ اچھا، میں اڳلا ویݨ چا کرداں، جیڑھا پہلا ویݨ او اے ہئی۔ اس دے بعد بابا انہاں ساݙے خیمے جلائن، 9-9 میل، بابا انہاں سانوں 9-9 گھنٹیاں دے نروار، جیڑھا بازار ہے نا بابا، اے کتنا بازار ہے؟ جیڑھے شام دے زوار سارے ٻیٹھے ہو، ڈھیر نظر آ رہے ہو، تساں ویکھ آیو، آرام نال بندہ جاری ہووے تے 10 منٹاں چ بازار مک ویندا ہے۔ حسین دا منہ چم کے دھی پئی آہدی، بابا، جیڑھا 10 منٹ دا بازار ہے نا، اتھے ساݙا 42 گھنٹہ لڳے۔ رش ڈھیر آئی، بدمعاش ڈھیر آئن، جیڑھے اڳوں کھڑے آئن او راہ نہ ہن ݙیندے، جیڑھے پچھوں کھڑے آئن او کھڑݨ نہ ہن ݙیندے۔ چاہیدا بھی ہے بھئی ایݙیاں ویݨاں توں بعد دھی مر جاوے، مگر پوری ذمہ داری نال جیڑھا آخری ویݨ کیتس نا، آخری، جیندے بعد حسین دی دھی نہیں ٻولی، او ویݨ سݨ، میں ممبر چھوڑا، بابا، پہلے ستی پئی آئی، وت اٹھی ٻیٹھی ہے، وت سر بابے دا اپݨے سامݨے کیتس، بابا، تینوں کربلا دے حال سݨائن، تیریاں اکھاں بند رہین، تینوں شام دے حال، تینوں سفر دیاں تکلیفاں، بابا تینوں اکبر دا واسطہ، بابا تینوں بھیݨ دی لتھی چادر دا واسطہ۔ اتنے ݙکھاں دے بعد تیریاں اکھاں نہیں کھلیاں، ہکا واری اکھاں کھول، میری ہک ڳل دا جواب ݙے۔ شبیر دیاں اکھاں کھلیاں، ݙس سکینہ۔ بی بی آہدی ہے، بابا، ماں دے خالی ولݨ دا واسطہ ای۔ ݙس، جݙاں کربلا شمر تینوں 13 ضرباں ماریاں ہن، تیرے کسݨ تائیں دنیا تے کل تیری زندگی کتنی آئی؟ حسین آہدے، 57 سال۔ بابے دیاں زخمی اکھاں چم کے آہدی ہے، زہرا دا واسطہ ای، 57 سال اچ کدی ݙٹھا ہووی یا سݨیا ہووی، عمر 4 سال ہووے، سر دے وال سفید۔ سید آہدا، نہیں سکینہ۔ بی بی آہدی، اکھاں کھول، اوہا 4 سال دی ٻڈھڑی میں۔ او بابا، میری کمر ترٹ ڳئی ہے، میرے سر، مرحبا، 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 مرحبا۔ بھلا وی بس مکا ݙتا۔ ݙو ویݨ چھوڑ کے آخری ہک ویݨ کرداں۔ میں کیڑھا تہانوں غسل سݨاواں تے کیڑھا کفن سݨاواں؟ ویسے تیرے بادشاہ دا فرمان ہے، مولا سجاد دا، جیڑھا علی ولی اللہ پڑھدے، ساری زندگی ݙو کم نہ کریسی، ورنہ 14 چوں کوئی متھے نہ لیسی۔ پہلا کم شراب نہ پیوے، دوسرا کم تاش نہ کھیݙے۔ فرمیندن، 4 گھنٹے بھیݨ دے غسل واسطے میں پاݨی منگدا ریہاں، حرامی شراب پیندا۔ کڑیاں آلے ہتھاں تے بھیݨ دا میت چایس۔ مضمون نہیں پڑھݨا چاہیدا، میں اتھاں آخری قبلہ، 1 منٹ باقی پڑھداں۔ زندان چوں ٻاہر آئے بیمار، پہلی ڳلی دا ݙوجھا موڑ پئے مڑدے آئن، تیرے جگر اچوں ہائے لڳی آسی۔ توں تاں رووݨ واسطے آیا ٻیٹھا ہے نا۔ ہک بندہ اڳاں ودھیا، ہکل ماری اس، قیدی، اڄ تاں رت ٻہوں ودھی ہوئی ہے۔ اے اٻاہلے قدم چینا ایں، اتنا کیوں پیا رونا ایں؟ شام دیاں دیواراں ہل ڳئین۔ تیرے چوتھے امام ماتم کر کے فرمایا، میں غریب بے وطن ہکڑیاں پائی ودا، 4 سال دی ضعیف بھیݨ چائی ودا۔ ہائے۔ جی، جی۔ ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا، ٹھہر جا۔ اے پہلا ویݨ تے دوسری ڳلی دا موڑ پئے مڑدے آئن۔ چار عورتاں پئیاں آندیاں ہن۔ ہک عورت ہکل ماری، وے قیدی، اڄ اٻاہلے قدم پیا چینا ایں، اتنا رت پیا رونا ایں؟ سید آہدے، مائی بھیݨ مر ڳئی ہے۔ تیری بھیݨ؟ فرمیندن، ہاں۔ لکھ لعنت ہے تہاݙی اس نام دے مسلمانو، حرام زادیو، غریب دی جو بھیݨ مر ڳئی آئی، چلو اس دے زیور تاں لہاؤ چا۔ پٹ کے فرمیندن، میری نبھدی پئی ہے، جیڑھی مر ڳئی ہے، اے ہی پائی پئی ہے۔ ہائے، جنہاں تیری بھیݨ دے زیور نہیں لہائے، اتھائیں مٹی تے ٻہہ، سانوں منہ ہی وکھا چا تے مکاݨ ہی جھل چا۔ بیمار مٹی تے ٻیٹھا، باقر، جی بابا۔ پھپھی دے منہ توں کپڑا ہٹا۔ باقر کپڑا ہٹایا، پہلے تاں چار عورتاں دوڑیاں، جݙاں حسین دی دھی دا منہ ݙٹھا نے، داؤد خیل آلیا، خدا دی قسم ہے، چوہی عورتاں کن کر ڳئین۔ سید آہدا، مائی تساں آکھے تے میں بھیݨ دا منہ وکھائے۔ ہک عورت اڳاں ودھ کے آہدی ہے، پہلے ݙس ایندی ماں جیندی ہے؟ سید آہدا، زندان اچ روندی ٻیٹھی ہے۔ ݙوئی عورت آہدی ہے، بھیݨ بیمار آوی، علاج نہ وی کرایا۔ سید آہدا، مائی مینوں رب دی قسم ہے، میری بھیݨ بیمار تاں کوئی نہ ہئی۔ ہک عورت آہدی ہے، بیمار نہ ہئی تاں ایندے کنیں چوں خون کیوں ہے؟ اس ویلے ماتم کر کے آہدا، ظالم نہیں، نہیں تے دروں تار ہن، شمر ہر جگہ ایکوں تماچے مارے، ایکوں پیو نہ قاتل مرے۔ مومنین کرام، ذاکر آل محمد، مصور غم شبیر جناب محمد موسیٰ خان صاحب عابدین پور ذکر آل محمد بیان فرمیسن۔ انہاں توں بعد سرائیکی وسیب دے خوبصورت شاعر جناب صفدر کربلائی، انہاں توں بعد جناب، اچھا۔ جناب محمد موسیٰ خان صاحب عابدین پور ذکر آل محمد بیان فرمیسن، اور انہاں توں بعد خطیب آل محمد جناب مظہر عباس کلو صاحب ذکر محمد اور آل محمد بیان فرمیسن۔ مظہر عباس دا۔ مولوی مظہر عباس دے بعد۔ ڳالھ کر چھوڑا۔ محمد موسیٰ خان صاحب دے بعد جناب خطیب آل محمد مظہر عباس کلو صاحب ذکر آل محمد بیان فرمیسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم، مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ اجازت ہے؟ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھ لو۔ اللهم صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا۔ شاباش، شاباش۔ تخلیقات دی دنیا توں آیا آواز جلی دا۔ میݙا خانہ زاد جوان تھی ڳئے، جیڑھا مرکز میں یشری دا، ایندا رشتہ میں تجویز کیتا۔ محبوب اپݨے دی دھی دا، معراج دا محض بہانہ ہا، ریہا تھیندا عقد علی دا۔ حیدری۔ آل محمد جواناں بزرگاں دا ٹر آیا، منظور و مقبول کرے۔ قبلہ مخدوم علی رضا شاہ صاحب دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا اس دے چاچے غوث بخاری دے درجات بلند کرے، بابے دا سایہ قائم ہوویس۔ جتنے جتنے عزادار جتھوں جتھوں چل کے آئے ہو، ٻاہرواں تہاݙا عمل منظور و مقبول کرے۔ میرے بعد بہترین مداح خوان شاعر قبلہ شوکت رضا شوکت، صفدر کربلائی صاحب، جیوے ناہید عباس صاحب، قبلہ مظہر عباس کلو صاحب۔ اے ضروری ہے شوکت عباس دی، لیکن میں منت کیتی ہے، انہاں دی مہربانی جو تھوڑا جیہا وقت ݙتا نے، تے حاضری تاں اوویں وی ݙیوݨی تے ہے، لیکن ایہو ہے جو بھئی اساں کٹھے ودے ہیں تے کٹھے ونڄوں۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ بسم اللہ، بسم اللہ، جی جناب، مولا تہانوں رنگ لاوے۔ بس کوئی انتظار نہیں، حاضری ہے۔ بڑے قصیدے وی سݨے وے۔ میں مصائب دا جملہ سݨوینا، تہاکوں شریف سمجھ کے مکاݨ ݙینداں۔ میݙے سامݨے دو چار سید وی ٻیٹھن۔ میں اوندا مصائب پڑھداں جیڑھا ہک ݙینہہ اچ ترے دفعہ اٹھے۔ ہائے ہائے، شاباش، اللہ بھاویں جی زندگی دراز ہووے، اللہ بھاویں جیندے رہو۔ میں اوندا جملہ سݨوینا جیڑھا ہک ݙینہہ اچ ترے دفعہ اٹھے، ماں ݙیہدی رہی اے، جیندی رہی اے۔ پاکستان دا مجمع ہے، توڑ تک میکوں عزادار نظر آ رہے ہو۔ اگر درد نہ ہوویا تاں گھر چھوڑ کے نہ آویا۔ ہر شہید دے منہ چوں خون وڑھے، اصغر دے منہ چوں کھیر وڑھے۔ شاباش، اللہ بھاویں جیندا رہے، زندگی رہے۔ ہر شہید دے منہ چوں خون وڑھے، اصغر دے منہ چوں کھیر وڑھے۔ حسین پتر کوں چا کے اکبر دے قاتلاں توں پاݨی منگئے۔ اے کہ آہدن پیاس آپ کوں لڳی ہوئی، ناں ٻچے دا کرینے، جے تئیں ٻچہ پاݨی نہ منگسی، اسیں نہ ݙیندے۔ پتر کوں گرم ریت تے سمائس، اصغر پاݨی منگئے۔ شور و غل مچئے جو ݙیوں چا، ایندا چھوٹا سن ہے، جیڑھا ماں کوں ماں ہی نہیں سݙ سڳدا۔ میں ویݨ تے آ ڳیا، میں ویݨ تے آ ڳیا، میں حاضری ݙیوݨی ہئی۔ بہت شریف سید ہے، حسین دے مداح خوان تشریف فرما ہن، ہک مکاݨ ݙیوݨی ہے۔ تساݙا علاقہ ہے مکاݨی، تساں سݨݨ آندے ہو مجلس، ہور تساں نہیں وے سوچیندے۔ اگر سیدزادہ میکوں توں اجازت چا ݙیویں، سڄے کھٻوں ذمہ وار شخصیتاں ٻیٹھن، میں صحیح پڑھاں، جیڑھی اصغر کوں مکاݨ ملی ہے۔ نور محمد شاہ جی، اجازت ہے مرشد، 25 کلو دی کماݨ ہئی، 9 کلو دا تیر ہا، جیڑھا اصغر کوں تیر لڳئے، منہ اچوں کھیر وڑھئے، اگر مارے نہ تے سٹ چھوڑیا، اصغر آپے مر ونڄے ہا۔ الحمدللہ، شاباش، زندگی دراز ہووی۔ شوکت رضا جیویں، ٻچڑے جیونی، بہت بڑا شاعر ہے، جیڑھے تیر لڳے نا، نزاکت سن، شاہ بابے دے درجات بلند ہوون، اللہ بھاویں۔ انہاں دی نشانی تشریف فرما ہے۔ ایویں تڑپھئے، تڑپھدے ہوئے پتر کوں چائس، آہدے تیر ݙاڈھا لڳئی۔ آہدے تیݙی ٻانہہ بچ ڳئی ہے؟ آہدے ہاں، میݙو خیر ہے، جیڑھا تیر لڳے میں کڈھݨا تاں ہے، اتھائیں کڈھاں یا خیمے؟ آہدے اتھائیں کڈھ جو نبی ویکھݨ آلن، ولی ویکھݨ آلن۔ اصغر کوں الٹا کیتس، میں تیر کڈھاں۔ اے وݙے آغا صاحب بکھر آلے دا لفظ ہے، علی حسین دے چاچے دا۔ ارادہ کیتس تیر کڈھاں جو اصغر دی کنڈ تے ݙو ہتھ ہن۔ سید آہدے کون ہے؟ رو کے آہدی ہے میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آئے ہو؟ بی بی آہدی ہے ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ میں تیر کڈھاں، شاباش، شاباش، میں برچھی کڈھویندا رہی ہاں۔ بس کٹے ہوئے پتر کوں چا کے حسین خیمے دے دروازے تے آئے۔ آہدے اصغر دی ماں، اپݨی امان سنبھال۔ سیدزادی ݙوہاں بازواں توں پکڑ کے جیڑھے لٹکا ہویا گلا ویکھے، 5 منٹاں توں بعد میݙی سائݨ دے سر دے وال سفید تھی۔ مولا دا زواراں جھولی چائی کھڑاں، دعا پیا منگداں، شالا کہیں ماں دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙا بھیݨی دی پارت، کہیں کوں آہدے میݙے بابے دی پارت، کہیں کوں آہدے میݙی امڑی دی پارت۔ جݙاں چھوٹا ٻچہ ماں دی جھولی چ مردا پیا ہووے، ٻولی تاں ٻول نہیں سڳدا، تر تر ماں دے منہ دو ݙیہدے۔ ماں آہدی ہے کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ شاباش، شاباش، سید دعا کرے۔ بھائی جان دعا فرمائے، جݙاں چھوٹا ٻچہ ماں دی جھولی چ مردا پیا ہووے، ٻولی تاں ٻول نہیں سڳدا، تر تر ماں دے منہ دو ݙیہدے۔ ماں آہدی ہے کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا۔ جݙاں ٻچہ ماں دی جھولی چ مر ونڄے، رات the time ہووے، میت کوں رات پئے ونڄے، محلے دیاں عورتاں کٹھیاں تھی ڳئن، ہک ٻئے نوں ویکھ کے آہدن میت چا لو، متاں ماں ݙیکھ کے مر ونڄے۔ جیڑھے میت چاوݨ پوندن، ماں پتر تے جھݨ پوندی ہے۔ آہدی ہے رات اڄوکی ہے، میکوں موئے کوں لولی ݙیوݨ ݙیو۔ میں در ہݨ جتھائیں کھڑا ہے، میں تیݙی ہنج دا ذمہ وار ہاں۔ بڑی مکاݨاں ݙتیاں نی تے بڑیاں مکاݨاں ݙیسیں، بڑے فضائل سݨسیں۔ میں مکاݨی ہاں، میں ادنیٰ جیہاں ثنا خوان ہاں۔ جݙاں ٻچہ ماں دی جھولی چ مر ونڄے، صبح تھیوے، غسل ݙیسن، ماں روسی، کفن پویسن، ماں روسی، قبرستان دو جنازہ ویسی، ماں ہتھ ودی بندی ہوسی، جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمایا وے۔ شاہ جی پکڑ کے ماں کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ آلا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا ہا۔ جن حسین ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے، آہدی ودی ہے، پیا فجر دا تارا چڑھسی اصغر پئے، مرغ ٻولیسن ٻولی معمول مطابق۔ راجہ تھی میں ٹائم کونی۔ جی چاچا ہتھ نہ بݨ، سائݨ دا واسطہ ای۔ حسین آپ قبر کھٹی ہے، حسین آپ قبر چ لہائے، حسین آپ مٹی ݙتی ہے۔ میݙا ماما بھیݨی، میں مولا دا مداح خوان ہاں، جݙاں ݙاہویں دا ݙینہہ ڈھل ونڄے تے یارہویں دی رات تھی ونڄے، جیڑھا او ملتانیاں ٻیٹھے ہو، سیداں دی حویلی چ لڳیاں ونڄائے، اڳوں کوئی سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل اچ ٻانہہ چا پوائے، آکھے ایہو ویلا ہا، تیݙی ݙاݙی رباب ہتھ ودی بندی ہئی۔ بی بی آہدے اٹھی سجاد، تریجھا دفعہ میݙے ٻچڑے کوں ٻلیندے ودے۔ سجاد ایویں باقر دے بازو چوں پکڑائے۔ سید آہدے میں رت ونڄ روساں، شام دے وچ میکوں ہݨ نہ خون۔ 2 منٹ میں باقی پڑھݨا ہے۔ میں کچھی دی پراݨی سُر سݨوینداں۔ پراݨی سُر۔ پراݨے لوگ ٻیٹھے ہو۔ میݙا استاد خادم حسین شاہ دین پور والا پڑھدا۔ سیدن سئیں دا لکھا ہویا ہک ویݨ ہے۔ اے پراݨی سُر ہے سید محسن سئیں دی، سیدن سئیں دے پتر دی۔ اے اصل سُر اوندی ہے۔ قدردانو، او فرمیندن، دنیا رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے، ٻہوں دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ کوں نظر پھر آئے۔ واہ بھائی واہ، نوکر جوان، نوکر جوان، نوکر جوان۔ دنیا رباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے، ٻہوں دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ کوں نظر پھر آئے۔ منہ کر کے نیزے نال ٻاہر آئے۔ چھمب قدردانو، حرمل دے ٻچڑے مرن، اتھوں پکڑیسی جتھاں ماء کنگھی ݙیندی ہئی۔ بی بی آہدی اے، موئے کوں نہ مار۔ اصغر جگر کو تھام کے روتی ہے فوج شام، تم تیر کھا کے آئے ہو یا تیر مار کے۔ اب آپ کے سامنے رثائی ادب کے حوالے سے ابھرتا ہوا ایک خوبصورت نام جناب ذاکر صفدر کربلائی، اور ان کے بعد، اچھا، ٹھیک، آؤ، جی، بسم اللہ، بسم اللہ۔ اب آپ کے سامنے مورخ آل محمد جناب علامہ مظہر عباس کلو، ان کے بعد جناب ذاکر صفدر کربلائی، اور ان کے بعد شمس الشعراء جناب شوکت رضا شوکت خطاب فرمائیں گے۔ بسم اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ رسالت، بلند سلام۔ اللہم صل علی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی۔ عبادت کرو، صلوات سارے مل کے پڑھو۔ سرکار وارث زمانہ دے ظہور واسطے مل کے صلوات پڑھو۔ دعا ہے کریم اللہ، 14 معصومین دا صدقہ عظیم عبادت منظور فرماوے۔ ساݙیاں مجلساں بارگاہ وارث زمانہ چ عبادت شمار ہوون۔ جتنا سادات غیر سادات شریک پرسہ و خالق تہاݙا قدم قدم ساہ ساہ عبادت شمار فرماوے۔ 14 معصومین دا صدقہ خالق بانی مجلس سیدزادے دے جملہ مرحومین کوں جوار کریم کربلا جگہ عطا فرماوے اور بزرگاں دا سایہ تا قیام قیامت قائم و دائم فرماوے۔ جو سکدن 14 دا زوار، جو زیارات اور حج توں مشرف تھئن۔ آخری ساہ تک خالق انہاں کوں اس حج اور زواری تے قائم رہݨ دی توفیق ݙے۔ دنیا دے وچ جتھاں جتھاں کوئی موالی کہیں تکلیف، بیماری، وبا اچ، خالق شفائے کاملہ کلی عطا کرے۔ اور ساݙے وارث برحق دا جلد ظہور فرماوے۔ ساکوں سرکار دے سچے نوکراں چوں محشور فرماوے۔ عبادت کرو، صلوات ہکا پڑھو، سارے مل کے پڑھو۔ کوئی لمبی مجلس نہیں۔ ہک تاں فرنٹ او مل ٻاہندے جیڑھے اݙے ݙیہدے جو کون پیا آندے۔ علی رضا میکوں لہاوݨا کوئی نہیں۔ جے تساں اݙے ݙیہدے رہو میں پڑھی رکھساں۔ یا تساں مکسو یا میں مکساں۔ میرا معصوم امام فرمیندے کہ جیں بندے دے دل اچ ساݙی جد دا فضائل سݨ کے خوشی تھیوے، دل اچ خوشی تھیوے۔ سرکار فرمیندن، 6 مہینیاں دے اعتکاف توں افضل۔ ممبر دی قسم ہے، ہݨ اعتکاف تاں او سمجھے جیں کݙاہیں کیتا ہووے۔ جیں شوکت بھائی ساری رات گپ ماری رکھی ہے، سید کوں جگائی رکھے۔ تے سویرے ویلے نمازاں ویلے نندر کیتی، اوکوں اعتکاف دا کیا پتہ؟ اعتکاف دا انہاں کوں پتہ جنہاں غریباں بسترے چائن۔ اعتکاف کیݙا اوکھا ہوندا ہے، صرف دل اچ خوش تھیوے۔ خوش تھیسی 6 مہینیاں دے اعتکاف توں افضل۔ ایندا ݙوجھا درجہ جیڑھے بندے دے چہرے تے خوشی آ ونڄے۔ چہرے، یا علی، یا علی۔ زندہ و سلامت رہو۔ چہرے تے رونق آ ونڄے۔ چہرہ خوشی توں محسوس تھیوے، ایندے دل اچ خوشی آئی ہے۔ ہک شریف آدمی مولوی دی سݨ کے سردیاں دی رات اچ تیمم چا کیتا ہا، بھئی چہرہ بارونق تھی ویندے جیڑھا بندہ نماز تہجد پڑھے۔ نماز پہلی رات اوں ایݙا کوئی خشوع خضوع نال پڑھی۔ بجلیاں دا دور نہ۔ نماز پڑھ کے گھر آلی دے سامݨے آ ٻیٹھا۔ خیر آوی، جلدی ناشتہ پکا۔ اڄ میݙا چہرہ کیویں ہے؟ چہرہ کیویں ہو کہ نماز تہجد پڑھو، مولوی آہدے چہرے تے رونق ودھدی۔ او آکھے تئیں وضو کیتا ہے سردی چ؟ او آکھے نہیں، سردی چ وضو تاں نہیں کیتا، تیمم کیتا ہے۔ او آکھے ہتھ مارے کتھے؟ اس آکھے ݙٹھا کوئی نہیں، کوئی بجلی تاں ہئی کوئی نہ۔ اس آکھے ٻچڑے مارنی، توے تے ہتھ مار تے منہ تے ملی کھڑے۔ جیڑھا علی دا فضائل سݨ کے چہرہ اوندا انج تھی ونڄے۔ اوندا ضامن تاں میں ہاں نہیں۔ یا علی، یا علی۔ بھائی، نماز واجب، روزہ واجب، سید محمد حسن شاہ صاحب تہاکوں ݙسیندے کھڑے ہن۔ ہر شے واجب جے علی دل اچ ہے تاں واجب۔ یا علی، یا علی۔ فرمیندن دل اچ خوشی آوے 6 مہینہ دے اعتکاف دا ثواب، چہرے تے رونق ودھ ونڄے، یا جیویں حاجی ناصر صاحب فرمیندے پئے ہن، کنہاں بندیاں دے اتھاں لکھیا ہویا ہوسی۔ اللہ دی مہربانی ہے شوکت صاحب جو انہاں کوں پہلے ذاکر دی ڳالھ بھل ویندی ہے۔ میں دہرائیندا ایں واسطے کھڑاں جو انہاں دیاں ڳالھیں وی ذہن اچ رکھن۔ امام شافعی دا انہاں قول پڑھے نا بھئی جیڑھا دشمن علی ہوسی، اوندے متھے تے کجھ لکھیا ہویا ہوسی۔ توجہ ہے؟ اتنا چہرہ کھل ونڄے جو چہرہ ہی ݙسے جو اے حلالی ہے۔ سرکار فرمیندن کہ 6 مہینیاں دی نماز تہجد توں افضل۔ جیلے لفظ نماز میں آہداں، سر سٹ کیوں ویندے ہو؟ جنہاں دی قبول ہے، او پڑھے نہیں، جنہاں تے واجب ہے، او پڑھے نہیں۔ توجہ ہے؟ علی کوں منیسیں، جنت دا شوق فرمیسیں، حسین دی بارگاہ اچ آسیں، نماز پڑھݨی پوسی۔ حسینی بݨݨی تاں نماز پڑھ۔ جے میݙی نہ من، جیڑھا کوئی 14 آکھے او کر۔ چہرے تے رونق آ ونڄے، 6 مہینے دی نماز تہجد توں افضل۔ عام بندہ لکھݨ والا نہیں۔ سرکار مجلسی بحار الانوار جلد 38، جلد 38 بحار الانوار، لکھݨ والا محمد باقر مجلسی۔ سائل ٻیٹھا پچھدا ہے میرے چھیویں امام توں۔ ہیں سرکار تے جیڑھا وت ایں محبت اچ آ کے آکھے چا یا علی۔ سرکار فرمایا جیڑھا یا علی آکھے، اے لوگ کے آہدن؟ سرکار جیڑھے منیندن او اے آہدن ہک ختم دا ثواب ہے۔ منبر تے ٻچے ہاسے سݨ جلے ہیں بھئی ہک ختم دا ثواب ہے۔ منݨ والے ہی آہدن ہک ختم دا ثواب ہے۔ سرکار فرمایا گھٹائیندن۔ ہک قرآن دی تلاوت او ہے جیڑھی توں کریندا ہیں، ہک تلاوت او ہے جیڑھی میں جعفر صادق کریندا۔ سرکار فرمیندے جیڑھا ہک دفعہ آکھے یا علی، ہووے حلالی، ہووے علی والا تے آکھے یا علی، اوندے ہک دفعہ یا علی آکھݨ نال میں جعفر صادق دے پڑھے ہوئے 16,000 ختم اوندے ثواب وچ لڳ ویندے۔ یا علی، یا علی۔ پوری طاقت نال رولا بلند کر کے نعرہ حیدری۔ یا علی۔ اچھا، ہک ڳالھ ݙسو چا، اساں مولوی کہیں دا فائدہ چاہندے ہیں؟ ہݨ سمجھ آندی وے کہ کیوں آہدے ہیں نماز علی دا ناں نہ چاؤ؟ اگر چار رکعتاں ݙو دفعہ یا علی آ ونڄے، علی ولی اللہ آ ونڄے، تے کہیں مومن کوں 32,000 ختم امام دے پڑھے ہوئے مل ونڄن۔ توجہ ہے نا؟ حیدری۔ اساں کہیں دا فائدہ چاہندے نہیں، ایں واسطے ہکا ڳالھ ہی کیتی۔ علی کائنات اچ ݙو نہیں، ہکو ہے۔ اگر ݙو ہن تاں او ڄاݨن جیڑھے ݙو سمجھدن۔ ہک علی او ہے جیندے نام چاوݨ نال 16,000 ختم قرآن دے معصوم دے تلاوت شدہ۔ او کیڑھا علی ہے بھئی جیندا ناں چاؤ تاں نماز ترٹ ونڄے؟ توجہ ہے؟ نماز نہیں ترٹدی، ساݙے ڳنڈھوں نہیں ویندا، ثواب اللہ ݙیوݨے۔ 32,000 ختم جیکوں چار رکعتاں چ مل ونڄن، اساں کݙاں برداشت کرنا؟ توجہ ہے؟ ایں واسطے علی دا ناں ہی چایا کر، ختم قرآن 16,000۔ صامت دے ختم ناطق دے پڑھے ہوئے، او تیکوں مل ویسن چار رکعتاں اچ۔ جے گھنݨا چاہندا ہیں تاں ایں چھڑی داد اچ نہ رہیا کر، او چار رکعتاں ہی پڑھیا کر۔ توجہ ہے؟ جیویں ساݙے اتے واجب ہے منبر تے باوضو آوݨا، ایویں توں سݨن واسطے حسین دے گھر اچ ہی باوضو آیا۔ اے ݙو کوڑیاں گھٹیاں ساݙی مجبوری ہے جیڑھے درس اچ چار ݙینہہ کٹے سے۔ زندہ و سلامت رہو۔ بس اتنی حاضری آئی۔ 22 صفر دی رات اکبر دی بارات پئی ویندی ہے شام۔ حارث بن بکیدہ نامی نور جرات نہیں تھیندی۔ ہائی تاں جنج نہ بھاویں لٹی ہوئی آئی۔ اجڑی ہوئی ہووے تاں جنج جنج ہی ہوندی۔ حارث بن بکیدہ دی ڈیوٹی، ادھ رات تھی ویا، میݙی ڈیوٹی آئی۔ سر صندوقاں چ، پہرا تیں ݙیوݨے۔ ادھے 22 دی رات ہر کوئی سم ڳئے، جتھ ہا سم ڳئے۔ میں صندوقاں دے درمیان کرسی گھت کے ٻیٹھاں۔ انہوں چن طلوع کیتا دیر نال۔ میں صحرا اچ نگاہ کیتی، ݙو ہستیاں کوں میں جاڳدا ݙٹھا۔ ہک او نمازی ہے جیڑھا 9.5 مݨ زنجیراں دے مصلے تے متھا لائی ٻیٹھے۔ ہک 3 سال تے 5 مہینے دی او بتول ہے جیڑھی کہیں ویلے سر چیندی ہے۔ میں سوچیندا ریہاں، اے ٻچی سر چیندی ہے، میݙے ݙیہدی ہے، بس سم پوندی ہے۔ اے تے میں چند قدم دور تھی کے گزریاں، بس میں گزریاں، ٻچی میکوں نہیں ݙٹھا۔ ہݨ میں مجلس اچ آکھاں، مجلس او مقام ہے جتھاں تساں نہیں ٻیٹھے، 14 موجود ہن۔ 14 دی موجودگی اچ میں لفظ آکھ چھوڑاں جو دعا دے ہتھ کھڑے کیتس۔ دعا دے ہتھ اوہے کھڑے کریندے جیندے ہتھ اتھ نہ ہوون۔ ہتھ پابند ہن۔ ہولے ہولے آکھی ٻیٹھی ہے، میݙا اللہ میݙے بابے دے اوکھے لاہݨ دا واسطہ ای۔ شالا ایں سپاہی کوں نندر آ ونڄے، اڄ 40 ݙینہہ تھی ڳئے۔ میں مظلوم بابے کوں نہیں ملی، ہک دفعہ بابے کوں مل گھناں ہا۔ اے تے میں سوچا ہے، میں کرسی چا ونڄاں۔ سر صندوقاں چ تالے لڳے ہوئے ہن، چابیاں شمر ملعون کول۔ ایں ٻچی کوں کون ݙسیسی بابا کتھاں ہی؟ اے آہدے میں ایں واسطے کرسی چائی دور ٻیٹھاں۔ میں ونڄ کے ٻیٹھاں، بس اپݨے مقام توں اٹھی۔ ایݙی کوئی محبت اس بابے دے نال۔ سامݨے ٻیٹھا ہس بھرا، بھرا دو ݙیکھ کے اتنا آکھیس، دعا کریں میں بابے کوں ملݨ پئے وینداں۔ سجاد دعا کریں، شالا بابا ہی مل پوے تے ملدا ہویا شمر ہی نہ ݙیکھے۔ صندوقاں دے درمیان آ کے ٻچی ٻہہ ڳئی۔ بڑی آہستہ جئی آواز نال، ظالماں دا خوف اپݨی جا تے، اے او گھرانہ جیڑھا اچا قرآن نئیں پڑھدے۔ بڑی آہستہ آواز نال سݙیس، بابا، تیݙی یتیم دھی آئی ٻیٹھی ہاں، تیݙے سینے تے سمݨ آلی آئی ٻیٹھی ہاں۔ ڈبہ کھلے، طار راس الحسین، حسین دا سر فضا اچ ہے۔ جیویں دوزانو ٻیٹھی ہئی، ایویں سر تاں ݙٹھس، آہدے بابا جلدی کر، نماز شب the time قریب ہے۔ اے نمازی اٹھسن، ظلم دے بہانے ڳولیندن۔ ایں ہک ملݨ توں وت تیݙی دھی تے پتہ نہیں کتنا ظلم تھیسی۔ سر لتھا، منہ تے منہ رکھ کے ہک ویݨ کیتس، آہدے انظر الی حزنی، بھیݨ دی لتی چادر دا واسطہ ای، اکھیں کھول میݙے کناں دو ݙیکھ۔ جیڑھے عید دے ݙینہہ پوایا نی، او لہہ ڳئے نی، میݙا اللہ راسی بابا۔ اتے پہلا ویݨ میں سوچا ہو سڳدے متاں کوئی سپاہی ݙیکھے، میکوں ڈیوٹی توں ہٹا چھوڑیسن۔ اتے میں جلدی نال قدم ودھائن، شالا خدا ݙریاں کوں نہ ݙراوے۔ قدماں دی آہٹ سݨیس، ٻیا تاں وس کوئے نہ۔ میں کوشش کیتس مڑ کے ݙیکھݨ دی۔ آہستہ جئی آواز میں سݨی ہے، عبد خدا، مسلمان ہیں؟ ہاں بی بی مسلمان ہاں۔ آہدے جیندا کلمہ پڑھدیں اوندا واسطہ ای، میکوں ماریں نہیں، میں سید زادی ہاں۔ میں وعدہ کریندی ہاں شام تک وت غریب بابے دا ناں نہ چیساں۔ میں ٻیا کہیں کوں ملݨ نہیں ویندی، میݙا بابا ہے، ملݨ ہی میکوں نہیں ݙیندے۔ میں اتھے رک ڳیاں، ترس آئے، میں کہ بی بی، میں وعدہ کرینداں شام تئیں جیڑھے ویلے ملسیں، میں تیکوں رکیساں نہیں، وعدہ کر اچا روسیں نہیں۔ آہدے بڑی حیرت تھئی ہے، بڑا اوکھا مڑ کے ایویں میݙے ݙیکھ کے ہے۔ فرمیندی ہے، توں جو میکوں نہ مریسیں، توں شامی نہیں۔ بی بی میں شام دا وسدا، لیکن صاحب اولاد ہاں۔ آہدے ایں ݙینہہ توں گھن کے شام تک رات ٻیٹھی رہندی پیو کوں جھولی اچ پا کے، ݙینہہ گزر ویندا بن پلاݨے اٹھ تے۔ مک ڳئی میݙی مجلس۔ 13 ربیع الاول دی فجر، اے سیداں دا قافلہ پہلی دفعہ ہک عیسائی پادری دے باغ اچ آئے۔ یا انج آکھاں، علی دیاں نونہاں تے دھیاں کوں پہلی دفعہ چھاں نصیب تھئی۔ آ کے ٻیٹھن۔ عیسائی پادری ہے، اولاد نرینہ کوئی نہیں، ہک بیٹی ہے جیڑھی اکھیں توں نابینا ہے۔ دھیاں پیاریاں ہوندیاں ہن۔ دھی حسین کوں پیاری ہے۔ میں کݙاہیں نہیں آکھیا ہائے کر چھوڑ، ہنج آوی تاں روویں۔ ایں ہائے نال کجھ نہیں تھیندا۔ ہنج آوی تاں روویں، سوچ کے روویں، تیݙے سڄے کھٻے کون ٻیٹھن۔ سادات غیر سادات، ایکوں دھی اتنی پیاری ہئی، باغ اچ ہک جھونپڑا بݨایا، دھی کوں ٻہا کے ٹر ونڄے ہا۔ باغ دی ݙیکھ بھال کر کے آوے ہا، دھی کوں گھر گھن ونڄے ہا۔ اے ٻچی آہدی ہے، فجر نال بابا ٻہا کے ٹر ڳئے۔ بس تھوڑی دیر بعد میݙے کناں تے ٻچیاں دے رووݨ دی آواز، چھوٹے چھوٹے ٻچیاں دے رووݨ دی، ظالماں دیاں جھݨکاں دی آواز۔ اے تے ایݙا خوف طاری تھئے، میں دیوار تے ہتھ لیندی، اکھیں ہن کوئی نہ۔ میں دروازے تے آ کھڑی ہاں، اتنا خوف جو زبان اچوں نکلے، بابا! آہدے جݙاں تریجھی دفعہ میں بابے کوں سݙے، میݙے سڄے پاسے ٻچی ہک سݙے۔ بی بی کیکوں سݙئی؟ آہدے اپݨے بابے کوں۔ ہیں بی بی، تیں اپݨے بابے کوں سݙے، ملک دا ناں کیا ہے؟ آہدے ایکوں شام آہدن۔ آہدے شام اچ کوئی ٻچی اپݨے پیو کوں سݙے، اوکوں مریندے نہیں۔ پتھر جگر نال تاں میݙا واسطہ کوئی نہیں۔ اوکوں مریندے نہیں؟ نہ بی بی۔ سݙے اپݨے بابے کوں، کہیں دی جرات ہے جو مارے؟ آہدے وت میں اللہ رہسݨ دا مقدر، میں سڄا نال لاش دو اشارہ کیتا۔ کربلا توں گھن کے شام تک جیندا دل آہدے ظلم کریندے۔ بی بی، ہک منت کریندی ہاں، مدینے دی سید زادی ہاں، یتیم ہاں، بابے کوں ولا نہ سݙیں۔ کیوں؟ میں اپݨے بابے کوں سݙے۔ اذیت منت کیتی۔ توں سݙیندی اپݨے بابے کوں، تیݙی آواز میں اللہ رہسݨ نال ملدی ہے۔ میݙا معراج البحرین دا موتی بابا، او اکھیں کھول لیندے۔ ہک ہک مستور دی جھولی جو ݙیہدے، میݙی دھی کتھاں ٻیٹھی ہے؟ کتھے تیݙا بابا؟ فرمایا سامݨے۔ بی بی، میݙے اکھیں کوئی نہیں، بینائی کوئی نہیں، اکھیں کوئی نہیں۔ اتنے بڑے مظلوم دے غم دے اجتماع اچ آوݨ والے لوگو، کریم کریم ہوندے بھاویں اجڑ ونڄے۔ حسین جیہے کریم دی دھی آئی، اپݨی غربت بھل ڳئی۔ اڄ بی بی اکھیں کوئی نہیں، علاج نہیں کرایا؟ نہیں، لا علاج، کوئی مسیح ہووے جیڑھا اکھیں ݙیوے۔ فرمایا، قسمت نال تیݙے باغ اچ مسیح نہیں آیا، فخر مسیح آیا کھڑے۔ آکھیں تاں تیکوں اکھیں گھنا ݙیواں۔ آہدے اکھیں گھنا ݙیسیں نا، جیڑھا کجھ حکم کریسیں میں ݙیساں۔ پچھاں ہٹ کے آہدی، میں سوالݨ نہیں۔ اچھا بی بی، کجھ تاں منگسیں۔ فرمایا، ٻیا کجھ نہ منگدی، اگر تیکوں اکھیں گھنا ݙیواں، جتنے تک شام اچ میں رہساں، میکوں بھیݨ سݙیسیں؟ اجرکم اللہ، اس غم دا صدقہ، خالق کہیں غم اچ نہ رواوی۔ میکوں بھیݨ سݙیسیں؟ بی بی وعدہ تھیا۔ فرمایا، ہتھ ودھا۔ ہتھ ودھے، سر چیسیں، رووݨ تیݙے مقدر دا۔ معصومہ دے ہتھ تے ہتھ آئے، ٻچی ہتھ چائے۔ ٹھڈا ساہ بھر کے آہدی، میں ایݙی غریب ہاں، میݙی غربت دا پتہ لڳ ڳئی، نہیں ڄلدی۔ آہدی، بی بی ضرورت میکوں ہے، میں ڄلدی ہاں، ہتھ کیوں چائے نی؟ آہدی، ہتھ ایں واسطے چائے، میکوں جو اکھیں گھنا ݙیسیں، تیݙے ہتھ اچ رسیاں کیوں؟ اللہ ڄاݨے کیڑھے خیال اچ بندیاں لفظ سݨ چھوڑیا، تیݙے ہتھ اچ رسیاں کیوں ہن؟ فرمایا، اتھاں نہ پچھ، جݙاں اکھیں مل ونڄنی، وت ݙیکھیں کہیں دے ہتھ اچ رسی ہن، کہیں دا سر زخمی ہے، کوئی کتھاں ہے۔ نال گھن کے اتھاں آ کھڑی جتھاں مظلوم دے سر دی سانگ ہئی۔ فرمایا، ہتھ ودھا نا، میݙے بابے دی سواری ہے، ہتھ رکھ۔ ٻچی سمجھیا کوئی گھوڑا ہے، کوئی اٹھ ہے۔ ٻچی ہتھ ودھایا تے نیزے تے ہتھ آئے۔ ہتھ کمبے۔ بی بی، اے تاں نیزہ ہے۔ فرمایا، آکھیا نہیں میں جݙاں اکھیں مل ونڄنی، وت ݙیکھیں کوئی کتھاں ہے۔ ایویں ݙیکھ کے آہدے، میݙا غریب بابا، کربلا توں گھن کے اڄ تئیں میں تیرے تے سوال نہیں کیتا۔ میں آکھاں ہم توں پھردا ہاویں، میکوں اصغر جیوا ݙیویں ہا۔ میں ٻیا سوال کوئی نہیں کریندی۔ اے ٻچی میکوں ایں غریب سمجھ کے پتہ نہیں کیویں بھیݨ سݙے۔ بابا توں پھردا ہیں، اللہ دے دربار اچ ایکوں اکھیں گھنا ݙے۔ مک ڳئی میݙی مجلس۔ فرمایا، سر چا۔ تے ٻچی آہدے، میں انج کر کے ہتھ پکڑیا تے سر چایا تے خون شفا دا پہلا قطرہ میݙی پیشانی تے آیا۔ بس پیشانی تے آیا تے میں ایویں ہتھ اکھیں تے ملے، بس ہتھ ملے تے نور ملیا۔ میݙی نگاہ پئی ہے، میں ݙٹھے کوئی مستور ہے جیندے ہتھ اتھاں ہن۔ کہیں مستور دے سر تے چادر کوئی نہیں۔ عجیب قیدی ہن جنہاں دے 3، 3 سال دے ٻچے قید ہن۔ اڄ میں ݙیکھ کے دوڑݨ لڳی ہاں۔ یا سامݨے ہک مستور ٻیٹھی، ہر کوئی چھاں تے، اے مستور دھپ تے۔ اڄ سکینہ، اے کون ہے؟ اماں، اے میکوں بھیݨ سݙے۔ فرمایا، تیݙی بھیݨ ہے، تیکوں میݙے کول گھن آ۔ جو لو سامݨے میݙی ماں ٻیٹھی ہے، قریب آئی، بھیݨ سݙی؟ ہا، اگر بھیݨ سݙی، اساں تھوڑے ݙینہہ دے مہمان ہیں، ٹر ویسوں۔ میکوں اے ݙسا اتھاں گلستان غریباں کتھے؟ آہدے بی بی توں غریب ہے، کہیں توں پچھ گھنساں۔ آہدے ہر شب جمعہ ݙیہدی راہویں، اساں ٹر ویسوں، ایں اتھائیں سمݨے۔ ایندی قبر تے ہر جمعے دی رات چراغ ٻالیں۔ میں مدینے تائیں آہدی ویساں میݙی دھی بے وارث نہیں۔ اللہ ڄاݨدا ہے، اتنے تائیں پروں عیسائی آئے، ہکل ماریس میݙی دھی کن ڳئی؟ بابا آندی پئی آں۔ میݙی دھی اتھائیں کھڑ، میں تیکوں گھن ویندا، تیݙیاں اکھیں کوئی نہیں۔ بابا ہک مسیحا آ ڳئے، جیں میکوں اکھیں عطا کیتین۔ میݙی دھی اتھائیں کھڑ، میں اوندا شکریہ ادا کراں۔ ٻچی دوڑی آئی، آ کے دامن نپ کے آہدے عیسیٰ دا واسطہ ای کنڈ کر۔ کیوں میݙی دھی؟ کیا میں اوندا شکریہ ادا نہ کراں؟ شکریہ ادا کریسیں جیں میکوں اکھیں ݙتین۔ اوندیاں بھیݨیں دیاں چادراں کوئی نہیں۔ ماشاءاللہ، اب آپ کے سامنے رثائی ادب کے حوالے سے ایک خوبصورت اضافہ جناب ذاکر صفدر کربلائی اور ان کے بعد شاعر آل عمران سلطان الشعراء جناب شوکت رضا شوکت، ان کے بعد ملک الذاکرین قاری القصائد جناب ملک ناہید عباس جگ اور ان کے بعد سفیر عزا جناب ملک علی رضا کھوکھر خطاب فرمائیں گے۔ صلوات بر محمد و آل محمد۔ ڈھیر سارا مجمع ہے، صلوات دی آواز ٻہوں گھٹ ہے، صلوات پڑھو آل محمد کی پاک ذات۔ اللہم صل علی۔ میں ہر مجلس دے وچ آہدا رہناں، صلوات عبادات دا جگ ہے، صلوات عبادات دا سݨہپ ہے، سوہݨی تے ستھری ہوئی صلوات بھیجو آل محمد۔